پيء ماء ڪافر به هجن انهن جي عزت ڪجي. پيء ماء مشرڪ به هجن انهن جي عزت ڪبي. مگر پيء ماء منافق هجن علي جا نه هجن انهن جي عزت ڪانهي ڇو جو عزت جو مرڪز علي آهي. مان نه پيو چوان مان چوان نه منهنجي خود نبي فرمايو. نبي پاڪ فرمايو پوري توجه جو طالب آ مولا علي عليه السلام جي آمد هئي صحابه ڪرام تشريف فرما. فرمائين ولي هذا ولي الله جيڪو هن کي دوست رکندو الله انهي کي دوست رکندو عدو هذا عدو الله جيڪو هن کي هن سان دشمني رکندو الله انهي سان دشمني رکندو والي وليه جيڪو هن کي دوست رکي انهي کي تون پنهنجو دوست رک لو انه قاتل ابيه چاهي اهو تنهنجي پيء جو قاتل ئي ڇو نه هجي جيڪو علي کي دوست رکي انهي کي دوست رک. چاهي اهو تنهنجي پيء جو قاتل ئي ڇو نه هجي. ڪڏهن ڪڏهن ڪنهن کي معاف علي جي ڪري ڪندو ڪر. انهي کي چئو تون. سائين جاويد حيدر شاهه نواب شاهه جي هڪ روحاني شخصيت هئي، شهيد بزرگوار. ان جي بنگلي تي هڪ شخص آيو، ڀيل هيو، باگڙي هيو. پنهنجي نياڻي وٺي آيو. ڏسي ڪري چيائين سائين تون سيد آن. اهو جيڪو همراهه ويٺو هيو ان کي چيائين، هن کي چئو مان نياڻي وٺي آيو آهيان، مان ڏوهي آهيان، منهنجو ڏوهه معاف ڪري. سائينء چيس، نياڻي وٺي آيو آهي، هن کي بخشي ڇڏ. جيئن اهو باگڙي هليو ويو، ڀيل هليو ويو، سائين جاويد شاهه اڇگاران ڪري روئڻ لڳو. روئي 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 جڏهن روئڻ لڳو، ان ۾ اهو وڏيرو پڇيس ٿو، سائين اهو ٻڌايو توهان روئو ڇو ٿا، سڀئي هليا ويا آهن. چيائين، مان روئان ان جي لاء ٿو جو اڄ تون ڀيل ۽ ڀاڳڙيء جي نياڻيء کي نه موٽايو آ. اسان جي ڏاڏي زهرا کي ڪوڙو چئي دربار مان موٽايو ويو. اهو ئي سبب آ عزاداران جناب زهرا سلام الله عليها جڏهن مولا حسن کان ڪنهن پڇيو ته. عاشور جي رات مولا اعجاز امامت سان پنهنجي اشهد آڱرين جو آسمان ڏي ڦيرائي ته ست ئي آسمان جا در کلي ويا، جنت ظاهر ٿي پئي. مولا هڪ هڪ کي سڏ ڪري اتي فرمايو، حبيب! هي جنت ۾ تنهنجو محل. جان، هي جنت ۾ تنهنجو بنگلو. وڃو هليا، زهرا جي لال توهان تان بيعت کنئي. مسلم ابن اوس جا اٿي کڙا ٿيا، مولا! ڪاڏي وڃون؟ چي، هت ڪسبئو. چي، 70 چڪر مارين، وري ساڙين، وري بدن جي خاڪ اڏائين. الله جي ان خاڪ جا ذرا گڏ ڪري وري حياتي ڏي ته سڪينه جا بابا وري به توتان ڪسباسين. ڪٿي ديد بيٺي هن؟